نو محشر مچے او جتاں گزریوں تاں ایہو شور اٹھے یا خدا یا خدا کربلا کربلا کس ایدو نہ کر سوچ کر دھیان کر ترشی نظر سامو کے تقیدو نہ کر چاند رکی رات میں چوٹی میں چھو ہیوں تو گلاب آ چھو چپن تے تو مہٹیو مساغ آ تو کے گہری خبر او صفا بے خبر آہے کے دو اثر پان کے سونا چاہے تاہی دو نکل چاند کی رات نائس نائس بیوٹیفل